بتا، فنکاری میں اور شاعری میں استاد کون ہے؟ ایشی ءَ شاعری ءَ ہم کس استاد نہ اے۔ کسانی ءَ کہ تیا مولود اشکرو شاعری شروع کنی۔ نہ بابو، ہمنگا دنے ہر برو تھا تنگ کھنے۔ استاد ءَ سوا مردم ادھورا بیوکیں۔ استاد مئی استیں۔ استاد ءَ را اللہ حیاتیاں دا، استاد مئی تمام مزنیں موسیقارے، محبوب علی، باجے ماسٹر ایں، تمام شاعرے تو جوائیں استیں۔ اے وقت آ اسٹوڈیو ہم نشتی ایں، استاد ءِ تاثراتاں ما آخر ہم گروں۔ ہاں، اشتیں یکے حالے میں فیاض، استادی ءَ مانا تھے ہمشی ءَ گانا بستیاں نے شاگرد ءَ۔ پر ہمے کلام ما تھے یکے اشکو بیال ندوں لوڑو وٹے آ تھرا اللہ قرآن دستگیر خوش کنا۔ ہمے کلام عوام ءَ سکی اشکرا۔ پر ہمے توارا بل نی تھا چکرا کلام ءَ بدھانگائے۔ نی کلامے دا تھرا جوائیں بدھینوں۔ جاوید جکھرانی ءِ کلامے محبوب واسطہ یک خاص پیغامے و سمجھی رویس۔ ہاں، ہمائی ءَ بدھانے رستہ پر کلام ءَ کمے بولا تو بدھائے گوشگیں چیا۔ بول جاوید و بدھائنی۔ ٹھیک ہے، بیا بلا اشکنونی دنگلی اشکنونی جانی۔ پکو خدا دلڑی لا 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 لا۔ پکو خدا ودی دلڑی مئی جانی اے دلدار۔ باز نواں دے آزاریں الا علی بشک جکھرانیاں۔ اے دوڑایا علی بشک جکھرانی ءِ منگولیا نشتی ایں۔ او دلڑی خدا پکو یار خالی میار نواں دے۔ کلام الہی بشک جکھرانی ءِ پیارا پریں دوست ایں۔ او دل تھی پکو میں دلدار خالی میار نواں دے۔